সৃষ্টি হইয়া সাবরি মুশাই হইয়া কাদরি ترجمة نانسي قنقر
کفر وچوں اعتراض جو ملیا جس وچ مطلب سبے ٹھاکر تو اے تھیس نواں بت خانے تو اگے کلمہ پڑھاں تے میں کافر تھیواں آہا کیسی گل ہے کہ میں کلمہ وی پڑھ رہیا تے پھر وی کافر ہاں کیوں کہ بابا جی کرموں دین سرکار دے ملنگ نو کسے نے پوچھیا اے کہ تو مسجد نہیں جاندا تے سرکار دا ملنگ جی نے اکھی جلوا ویکھیا اے کہندا اے او پنج ویلے منہ سر دھونا اے تینوں کی لگا جڑا لیندا ہی نہیں اس لئی کلمہ پڑھا تے میں کافر تھیواں کفر اسلام توڑ کے بلے شاہ بابا جی کرموں دین نے او گل دسی بلے شاہ بابا کرموں دین نے او گل دسی جڑی دا صورت خدا کی ہے مینوں لوڑ ہے تیری یار کو ہم نے جا بجا دیکھا یار کو ہم نے جا بجا دیکھا کہیں جاہل کہیں چھپا دیکھا مینوں لوڑ ہے تیری رحمت دی مولویاں نے متھا کسا کسا کے ساڈی عقل بند کر دتی ہے کیویں مسئلے ہور تے ہور سنا سانوں او شرع والیاں بہت ڈرا دتا رب کہندا کہ میں اپنے بندے نو 70 ماواں جنہ پیار کردا اے رب دی عبادت واسطے تے فرشتے کافی نے ساڈی عبادت دی اوتھے ضرورت نہیں کیونکہ رب نے کہا کہ میں وی اپنے محمد والے محمد تے درود بھیجدا تسی وی ایہی کم کرو کیونکہ نمازاں جڑیاں سی اپنے مطلب واسطے پڑھدے ہاں مسیتے جا کے نماز پڑھ کے نے ربا گڈی دے دے ربا تیل نہیں پیندا تیل دے پیسے دے دے او نمازاں ساڈے منہ تے وجڑیاں کیوں مسئلے ہور تے ہور سنا سانوں او شرع والیاں بہت ڈرا دتا کتے قبر چ منکر نکی راکھن کتے دوزخ دی اگ جلا دتا بندگی اجے وی نہیں قبول ہوئی سجدے کر کر کے ماتھا اٹھا دتا جو تنی شاہ بابا جی کرمو دین نے دس کے اک نکتا جو تنی شاہ بابا جی کرمو دین نے دس کے اک نکتا ساڈا سارا ہی بہم مکا دتا مینوں لوڑ ہے تیری رحمت دی Oh!
لقاء جو نہ مل سکا تیری راہ گزر پہ جبھی سہی مجھے سجدہ کرنے سے کام ہے جو وہاں نہیں تو یہاں سہی میں تو لوڑ ہے تیری ਦੀ ਕਰਮਾਂ ਦੀ ਇਧਰ ਬਿਮਾਰ ਮੁਰਸ਼ਦ ਤੇਰੀ ਦੀਦ ਦੇ ਭੁੱਖੇ ਨੇ ਨਾ ਮੇਰੇ ਤੇਰੀ ਦੀਦ ਦੇ ਭੁੱਖੇ ਨੇ ਨਾ ਮੇਰੇ ਹੋਵੇ ਨਾ ਨਾ ਤੇਰਾ ਦੀਦਾਰ ਮੌਲਾ ਹੋਵੇ ਨਾ ਨਾ ਤੇਰਾ ਦੀਦਾਰ ਮੌਲਾ ਤੇਰੇ ਕਦਮਾਂ ਤੇ ਕਰਾਂ ਮੈਂ ਲੱਗ ਸਜਦੇ ਤੇਰੇ ਕਦਮਾਂ ਤੇ ਕਰਾਂ ਮੈਂ ਲੱਗ ਸਜਦੇ ਤੇਰੇ ਕਰਮਾਂ ਤੇ ਕਰਾਂ ਮੈਂ ਲੱਗ ਸਜਦੇ ਮੇਰੇ ਧਰਮਾਂ ਵੀ ਇੱਕ ਵਾਰ ਜਿਨਾਏ ਮਿਲਦ ਪਕਾ ਲਿਆ ਵੱਧ ਕੇ ਉਹ ਧੁਰੀ ਉੱਤੇ ਚੜੇ